كي دايره حبيبتي ما كوبين كومون ايل فا ملي كدوسوا حدايا وانا ما يمكنش لي تزق ليا الدوسي عرفتي كنلقى راسي ديف نو ما ديروش ليا بحال هكا. Écoute, moi je suis pas dans normalement je suis pas dans ce genre de choses. Hein, donc, Bien sûr. moi vous m'avez vacciné, c'est 48 heures, mais normalement je. Moi j'ai pas fait de live. Mais moi avec le prince de Monaco, شخباركم كي دايرين خليته كنتسناك. كيفاش اللي مصيفط لكم انت تفهمي علاش كان Il y a la soirée à Melfina, un petit coucou, c'est Ilham. Salut Ilham. Si j'aime pas, tu m'as fini. Justement, on fait un gros bisou à Soso. Mais tu es sérieux, t'es en face de moi, tu me regardes sur le live, tu es fou, n'importe quoi. عرفتو يا صوار كون درت لو لايف مع 4 الصباح كنت غادي تسمعوا شي حاجه اللي ما كنت باغا نقولها. داكشي علاش الواحد سي بيان دي فوا ما يزربش بور فير دي لايف. لا نوي بورت كونساي ياك فاتي. مع ذلك ومع ذلك اكتشفت ان قد ما كاينين ولاد الحرام كاينين شي دريات كاين شي باترونات تحت صفه لونج. قلت لك كنتقول بوك. لا خويا انا معاك كاين والله الا كتقول جو سي لا جوستومون جو نو دي با ولاد الحرام زعما كيف كاينين جنون اللي ما فيهم ثقه ما فيهم امان ني ريان دو تو با دو اللي حرام عليك. كاينين الدريات اللي كيسحب لك انها ملاك فوق الارض وكتصلي وتصيفط لك التصويره وهي كتصلي وهي فوق السجاده وهي ولو ديابل تقريبا هما من العائله فهمتي. بعض المرات تقدر هي تكون كتفتي عليه الراي ماشي مشكل. جو في باسي انا بوغ المسموم بنت الحرام جو مافو عندي التاكيد وعندي لي بروف بان واو اريتي دو مي ريغاردي صا واش نتوما قدامي كتشوفوا اللايف ديالي مسحي لو سون جو ما ترافي دير ديفون لا جون شو جالو. تعالى حدايا اجي وعينك كوكو مايا كومون تو جو في بيان لي زامي الحمد لله. والله العظيم هذوك البنات اللي كتحلفي عليها في المصحف بانها مانيفيك والقلب طيب انا موالفه كنسمع بهاد الشيء عمري ما عشتو. البارح عشتو ما عشتوش انا بوحدي عشتو انا والاصدقاء ديالي ياك الاصدقاء اصدقاء الاصدقاء. Parce que désolé, j'étais en train d'acheter un appartement. Pardon. C'est même Il y en a pas ça, ça va tout monter. Mais je te jure, j'étais en train de faire une offre. Il était en train de liker un pub. دابا C'est quoi la question? لا كيسيون هو بلاتي بقى فيا الحال بان البارح ماشي تصدمنا انت ما تصدمتيش باسكو سيد اون فاس معايا مون امي ماشي تصدم ولكن ما عجبك الحال. Là, تصدمت quand même. قول والله Parce que ما باينش فيها والو. ياك. C'est ça le problème, c'est que. Mais هذوك اللي باين فيهم دابا انت من النوع كنت مثلا يقولوا لك على شي بلان ما تطيقش لا ما بقيتش كنت لا ولا. لا فهاد الموضوع 2020 وليت كنشوف العجب. لا ولكن هي بالضبط tu ne pouvais pas imaginer que C'était compliqué, ouais. mais c'est grâce à toi que tout a été. Mais يسكتي هي اللي صرفت منها. mais je ne suis pas surpris, c'est ça en fait. tu es déçu mais pas surpris. Déçu mais pas surpris parce que Voilà. j'ai vu des trucs tellement pires. Mehdi. Il est là Mehdi. Salut Mehdi. Salut Mehdi. Est-ce que tu peux me rappeler le nom de ton médecin esthétique à Paris? Michael Xavier Murat avec un T libéré. اسم الطبيب اللي قاد لي الفرصاده يصيفط لي ميساج اون ام بي ونصيفط لكم النمره ديال الكابيني اون ام بي. نو جو نفي با انغيستري لو لايف باسكو ما غنطولش عندي الاصدقاء ديالي وعندنا واحد الموضوع خطير كنناقشوا فيه وبغينا نبردوا واحد الصديق ديالنا بغينا نبردوه لانه في واحد لاغاج وبغينا نبردوا الموضوع هذا ما كان او هاي ما يعاود لنا الدوسي وما فيه هو انا لا ثقه في عتيقه ولا في بنات عتيقه ولا في ولاد عتيقه. ولا الدوسي هو الدوسي. ما بغيتش نوريكم الدوسي زوين داك الوليد زوين لا بغيتي يديه. Tu veux dire bonsoir? انت ما عندكش مشكل. Ah, il n'y a pas de problème. Je sais. Bonsoir à la population. Salut. 3175. انا في انستغرام ديالي كله ما عنديش 3190. سي با غاف شحال كتوصلني كدير عن لايف؟ J'ai jamais fait de live de ma vie. دابا اول مره كدير لايف؟ Putain, j'ai les yeux. Regarde comment t'es mal. Déjà que mes yeux sont. attends regarde Ça c'est le normal. يلا انا حيت لك الضو كي ça- كتحس براسك؟
كنحس براسي قرعه الساعه. مونتخ نو لا فيكتيم. هذا فيكتيم نيميرو 2. Non, je suis pas une victime. وانت شنو؟ Non, non, moi c'est grâce à moi qu'on a décelé. لو مونستر. Ah ouais, heureusement اللي ما كنقراش لي كومونتير. شفتي داك اسماعيل اش كيقول عليك جو الميور مونستر. الميور الميور. Mais qui qu'elle donne pas. اهلا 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 بعز الحبايب. اهلا اهلا والله وحشتينا. اهلا اهلا والله. يعني انا فرحان جدا ان انا معدي من عند مايا. وانا عايز مايا بصراحه، يعني انا عايز اقول لها شكرا انا مصدومه جزيلا. حيت ما يسحبش لي غادي يدير هذا الجاست. شكرا جزيلا لمايا، شكرا جزيلا لحبيبي اشرف، الله يخليك يا رب. تحياتي للناس كلها، واستنوا اللايف بتاعي بقى برضه عشان انا في ناس من عندي هنا فاهمين، فاستنوا اللايف بتاعي النهارده بالليل. انا مصدومه بحال هكا علاش سكتي؟ حيت ما كنتش منتظره انه غادي يجي وغيدير هادشي اللي دار دابا. Bravo. صفيقات على صديقي ناري. الى شو غيتا اوفيسيال، الى عاودت لك الفيلم غتقدري ديري لايف على غيتا انا اللي غادي نعاود لك الفيلم. جو في برون تي كوردوني جو في تابلي دون 5 minutes. عرفتي غيتا الى عاودت لك الفيلم غتسطاي وانت ما عندكش مع الغدر. انا نعاود لك الفيلم. وانت ما عندكش مع الغدر وما عندكش مع التحرميات ديال الشلاقات. انت صدمتني. انا صدمتك ليه؟ ما كنتش متوقع انك حتيجي على بصوا اللايف. افتكروا كويس حاجه كويسه قوي. Et on va dire un truc. L'année 2020 était une année de merde pour tout le monde, sauf pour ce monsieur. Il a échappé. الا ايش شافي بلش اكزاكتوم. الحمد لله. ساعات كده تلاقي ربنا بينور لك حاجه في حياتك، بينورها لك كده وانت حاجه انت كنت مغمض عينك عنها، تلاقي ربنا بيقول لك افتكر، بونس، ريفليشي، وتلاقي ربنا بينورها لك وبيقول لك خد، وبعد كده تيجي صدفه بس بتكتشف حاجات بتصدمك، بس بتقول رب ضارة نافعة والسم الذي لا يقتلني يحييني. شكرا. استنوا اللايف بتاعي، اوعوا تنسوا. خلي ماي تكتب لكم الكونت بتاعي عشان الناس اللي مش عندي تيجوا يتفرجوا على اللايف بتاعي، عشان انا هعمل لايف. حتقولي الحقيقه؟ هقول انا نديرو لايف ادو انا وياك. انا وحبيبي اشرف نلعبوا ان بينج بونج، هو يعطي وانا نجاوب، هو يعطي وانا نجاوب. صافي. لا صافي حاجه. التليفون انا مصدومه والله. انا التليفون مصدومه. ده ربنا يكرمه يا رب، ربنا يكرمه لان في تليفونات دلوقتي. ان شاء الله. Allez, Jacob, viens chez moi. يونس il est en train. عرفتي يونس واحد الدوسي. بس دلوقتي انا يعني خرجنا دوسي ورق. كان الاول الدوسي في التليفون، دلوقتي الدوسي لي زامي خلينا باش يسمعوا الناس. دابا في الاول كان واحد الدوسي غير صدفه، وانا لقيت راسي وسط واحد الدوسي وانا ما على باليش ولا ما كنتش منتظره. pour le coup c'est vraiment ce qu'on peut appeler le destin. Ça c'est le destin. Là c'est vraiment le destin. بصوا يا جماعه، نشرح لهم شويه. لا مش هنشرح شويه. اوكي. انا يعني انا ومايا، مايا كانت عنده واحد، انا هشرح جزء صغير. عنده اللي هو واحد اللي هو اشرف. ماشي لا بالمغربي غيسحب لهم عند واحد يعني بلون. لا جاب لي صديق عنده لا فيديو دو لا تور ايفل. صديق. انا لا دي لا فيريتي. علاش جيت لعندك بور مو دي لا فيريتي؟ علاش جيت لعندك؟ اش وصيتك؟ مال جاكو ضعف. اش وصيتك؟ ضعف جاكو ولا اشرف؟ pour l'euro صافي. مصري. C'est امال toujours une histoire d'argent. mon accent c'est quoi? c'est allemand. مصري طبعا. tu t'en fous des سميتو دي كومونتير. دونك انا مشيت عند اشرف باش نجيب من عنده لورو. انا عطيته الفلوس في المغرب قلت لي جيب لي لورو. تري بيان. وبعدين اشرف قال لها شوفي انا هقابل مين النهارده. قال لي بلاتي نوريك واحد التوته، واحد البلان عندي اليوم، واحد التوته قنبوله، شوفي تفرجي. انا كنشوف التصويره كنقول ما يمكن. قلت ليه ما يمكنش. قال لي لا يمكن. قلت ليه ما يمكنش. قلت له سميتها. قال لي سميتها وهي بتبقى ايه؟ تبقى اللي المفروض انا كنت مسميها شميشه لو تفتكروا. اي فاكرين شميشه اللي كنت بتكلم للناس اللي كانوا بتتابع اللايفات بتاعتي. انا بعمل لايف كل يوم، كنت بعمل لايف كل يوم. بس في حاجه برضو انتوا في حياتك ممكن قابلت الشخص ده عشان ديستان. انا الدرس اللي انا اتعلمته اكبر درس خدته في حياتي
اكبر درس علمني ان ما تثقش في حد بسهوله. تحيه لمصر وتحيه للمغرب، تيكو حبيبي. ما تثقش في اي حد بسهوله، ما تفكرش ان احنا ببص على الرساله وبضحك. معلش زينب اكلم، قول زينب حاجه. زينب باسكو سي مو كي فوتو لا مير. نو انا برضو توضيح. يعني ربنا حط مايا في الطريق عشان انا اعرف اشرف، واشرف يعرفني يفتح لي عينيا. تخيل ان اشرف كل اللي عمله فتح لي عينيا، كبرها. واشرف برضو في حاجات ما كانش عارفها، اشرف عرفها. وانا عرفت وما قدرت نقول والو في الاول. جي غيان فولو دير مي قلت بوتيتر كو هما تفارقوا. واخا هو لافي كان كيهضر على شميشه في لو لايف. ايوه. ومن بعد قلت نو ما يمكنش. وانا صيفط ميساج قلت لي غير اسكو تو فا بيان، كلشي بخير ما كلشي بخير. سوف كو هو كان كيهضر اون ميم طون مع هذيك البنت، وهو يقول لها ما صيفطت لي ميساج. الاخرى فهمت بان دارت الهضره بيني وبين هذا السيد ودرها راسها، ومشات عند جاكو قالت له شوف الا مايا قالت لك شي هضره، قالت لك ايه نو لا كخوا با. قالت لي زينب قالت لي تري ديسو بار توا، elle est déçue par moi parce que j'ai ouvert le live et vous êtes tous les deux dessus que ça va faire mal à اكيد. زينب ma sœur. Non, ça va faire mal à la personne en question. Ouais. Et le mal que j'ai eu, Anna personnellement, Anna, je vais réagir d'une façon très correcte. Non, moi je lui ai parlé au téléphone de toute façon. Voilà. Tu l'as parlé au téléphone, il l'a expliqué au téléphone. دابا زينب elle pense que je suis en train de foutre la merde. C'est pas vrai, زينب ده بالعكس، ده هي نورت لي حياتي. نورت لي حياتي، نورت لي Et moi الفيزيون j'ai pas de بتاعتي. problème avec l'autre. Oui, وهو هيكمل عادي. Exactement. هو هيكمل عادي. Moi j'ai pas de. Enfin, moi elle m'en a pas. Tu étais déçu ou ça fait? Tu étais déçu من الكذوب tu veux dire? Je connais, non? Ah. Franchement, aujourd'hui je suis. S'en déçu de rien. fout, On s'en fout. présente personne. Je suis déçu de rien aujourd'hui. Bref. يعني معلش بس ده الدستان. ربنا بعت ناس عشان Non mais pour que ma soeur pense que c'est moi qui fous la merde dans un live. تخيلوا حاجه، انا عايز اقول لكم على حاجه. اسمع الموضوع ده انت فاكره. ان بوكي دي فلير بعته لشميشه، خدته صوره سكرين شوت وبعتته لاشرف، قالت له ميرسي مون شيري. صح؟ وانت اش قلتي لها اشرف؟ انت قلت لها سي با موا، قلتي لها شو ديزولي سي با بس يعني الرد هيكون الجزاء من جنس العمل. Mais tu as envoyé 2 bouquets de fleurs. 3-4 j'ai plus même. فيعني ربنا كبير. دي حاجة تانية. أنا ما نمتش امبارح بس أنا هنام النهاردة، وأنا لما أنام هفكر كويس. وأنا كمان يونس حبيبي يا يونس، أنا إن شاء الله هفكر كويس. أنا عندي مشاكل نفسية بسبب الموضوع ده. مايا ممكن ما تبقيش تكلمي فرنسي لان في ناس ما بتتكلمش فرنسي، تكلمي عربي. قالت لك le fait de faire un live sur ton compte veut tout dire. Absolument pas Zinab, parce que hier je devais être chez moi et elle devait être là. Ou Ashraf elle devait être soit avec moi soit avec elle, parce que Ashraf et moi on était toute la journée ensemble aussi. يعني صح ولا مش صح؟ Ah ouais, moi de toute façon je. وانا وانا هعترف ما شفتهمش بحاجه. نهار كامل. جو ليزي با فيو كاع نهار كامل. انا هعترف بحاجه كمان مهمه، ان انا خدت من عند اشرف، انا اللي خدت الحاجات من على تليفونه. معلومه برضو. نصاب. ايوه نصاب. شفرت حاجات من على تليفونه. بس c'est pas bien. Pourquoi c'est pas bien Zeynep? Attends, on la monte en live et il nous explique son point de vue pourquoi c'est pas bien ce que j'ai fait moi. J'ai pas fait grand chose Zema. Hein? Après, c'est mon avis. تعالي. Personne ne dit ça. Chacun, il y a des femmes, elles vont rester chez elles sous la couette à pleurer, machin. Il y en a d'autres, elles vont aller se manger. Il y en a d'autres. Moi, perso, j'aurais fait ça. Parce que c'est. الله يخليكم. واش المغربي كيصيفط الورد؟ وي جي ديجا ريسو دي فلور من الدراري الصغار. واحد البنت قالت واش الراجل المغربي كيصيفط الورد. عايزين نشوفوا البوكيه دي فلور كان عامل ازاي. انا هقول لكم معنى البوكيه دي فلور بالله. استني. هيا زين بغات تهضر معاك وبغات تقول لنا يا زينب انت ما كلمتنيش. Wait. Salut. Elle va sortir pour qu'il nous donne son avis. Là, je ne. Alors, donner mon avis. Bon, si on parle du même sujet. Oui. Non, c'est pas un sujet pour moi à étaler.
Non, non, mais on ne parlait pas, on ne cite pas des noms. On est juste en train d'exposer aux gens qu'il faut faire attention. Il ne faut pas tomber dans le même piège, en fait. Oui, mais tu sais, en même temps, Jaco, on est tous des adultes. Nous, je pense nous, oui. Oui. Et il y a des signaux qui sont très, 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 très clairs. Maintenant, parfois, on est à طيب انا عايز اقول لك حاجه بصي Mais بصي، c'est tellement شايفة البوكيه دي فلير ده؟ personnel qu'il ne faut pas faire de... شايفه استني، شايفه البوكيه دي فلير ده؟ Mhm, شايفه انت؟ mhm. انا حطيت ان روز روج au milieu des bouquets de fleurs، ورده حمراء في وسط البوكيه de fleurs، ce qui veut dire que tu es la seule et unique que je vois et les autres je ne le vois pas. انا يعني باعت في meaning في الموضوع، في معنى في الموضوع. Oui, oui, oui. اللي حصل ان الست دي بعتت لاشرف بتقول له شكرا على البوكيه دو فلور مون شيري. وهو قال لها de quoi tu parles قالت لي bah merci pour les fleurs قال لها c'est pas moi alors que Bon, les amis, moi, ce genre de sujet, j'aime bien en discuter en intimité, entre amis, etc. Étaler devant 5000 personnes, On je trouve parlera pas pas... de non, mais Je sais pas. on parle d'un problème en général. On parle pas. Oui, c'est un problème en général, mais la façon... Pour moi, dans ce qui est karma, donc, pour moi, Puis karma, tu règles... karma, il va tomber, je pense, Oui. de deux côtés. Oui, mais je vais être honnête avec toi. Je ne trouve pas que c'est cool que ma sœur تحل live ديالها pour étaler un sujet qui te concerne, toi et le monsieur d'à côté. Ça me concerne pas. C'est ça le problème. Lui, il est pas Mais moi, concerné. je suis hors jeu. Moi, je suis en train de. Deux. alors premièrement C'est lui Sharaf, Ashraf, oui, c'est lui. Ah ben voilà. Dans ce sujet. Hein. J'ai Donc, exactement le même statut que Maya. alors premièrement j'ai ouvert le live باش نقول لهم je ne vais pas faire de live J'adore. بلاتي parce que justement il y a du monde نجي الناس Mm. حليت له لايف هو دخل صديقي Et وابني كيكون عندك déjà les amis ما كتحليش les lives. Tu as non, des comme j'ai invités. promis hier aux gens de faire un live à 22h j'allais ouvrir le live pour dire que les amis سمحوا لي je ne vais pas discuter اليوم parce que j'ai du monde c'est pour ça que j'ai ouvert le live ça ne se fait pas de ne pas leur dire désolé je ne vais pas faire le live Tu écris un truc. Halnas, ماشي désolé, مشكل. j'ai reçu. Bon. Et d'ailleurs على داك الشيء اللي واقع للبيت الصغير je voulais quand même واحد 10 minutes de live دخل جاكو كنهضر انا وياه je ne m'attendais pas du tout à ce qu'il parle de ça Et tu as comme téléphone, ça. por favor. Non. Mais Ah bah, je bon. ne m'attendais pas du tout à ce Eh ben, je tu ne prends m'attendais- et tu dis je m'excuse, je coupe. Moi, es Anna, d'accord tu le sur sais, quoi, Jaco. alors, qu'on a Jaco, dit moi, qu'on est tu as mon خلاص يا soutien. جماعه ما تزعلوش. Wait. Anna, عندك soutien ديالي 1000%. 1000%. 2000%. Non, Mais- mais je ne suis pas en train de parler. On est en train de parler d'un sujet en général. Oui, vous êtes entre amis, vous en discutez. Ce que je ne trouve pas cool, imagine, أي واحد فينا يقدر يغلط، أي واحد فينا. أنت أنا هي الأولى، أختي اللي حداك، هذاك c'est السيد. toujours pour la nana Mais non, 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 moi comme femme, هاد الشيء اللي يقدر يوقع لأي واحد. جو سوي ديزولي وعرفتي شنو ديري معايا ديري حتى انت لي لايف على دوك الشيء كل الدوسه اللي كتعرفي على الناس اللي تعرفي جوج طايحين مع وحده ومع mais واحد j'ai مع jamais fait ça بديت تشوهي mais c'est بنادم lui qui reste- نو يا اوكان دروا دو نو لا اسمعيني على فكرة معلومه. على فكره مايا ما قالتليش اي حاجه زي دي. انا شخصيا بقولها لك وبقول لك عيني في عينيها. اشرف اللي قال لي كل حاجه. ايسي بريزون صح ولا مايا ما ردتش تقول لي اي حاجه. مايا وانا اللي ما فهمتش ودوك tu étais censé تحل اللايف انت با ال نو احنا كنا سانسي ان احنا نعمل زي ما بنعمل دلوقتي une communication ensemble. Un live de chez moi, un live de chez elle et j'explique tout. اوكي en même temps c'est un choix chacun زعما كل واحد كيختار لا فاسون دو يطرق لشي مواضيع بس اقول لك بطريقته. على حاجه، اللي عملته الخير اللي وي. عملته مايا والخير اللي عمله فيا اشرف ده خير اكيد اكيد ربنا هيرده لهم صح. جاكو انا اللي غنعيط لك وغندوي معاك اش من خير الله يهديك عشان اش أنا من عارف خير أنت واش من نبهتيني. خير اش من خير السيد جا واخا خصني نسكت لا، لا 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 خصني نسكت لا وتعيشي ليا لا كيفين مستني مكالمتك. لا وانا عيطت لك اون بريفي moi j'aime bien faire des choses en privé حيت باش تقول لي لا مساكن هما بينيفول نو soyons honnêtes السيد جاي غادي Il ne غرض fait pas pour la vie faire de لا لا retour. لا مريم السيد جاي يقضي غرض بس أنا. اشرف عنده بروجي مع واحد السيده طيب. جاي نيته زوينه طب كلميني اقفلي وكلميني. اختي بغات تاكد واش بصح هذيك السيده ليبغ تبرقيقه باش تشوف واش elle est disponible ou pas باش السيد يسومي افيك ال هذه لا كونكلوزيون
باش تقول زعما سي دو بينيفولا الله يكثر خيرهم. نو نو شي ديزولي. خلاص اقفلي وكلميني اون بريفي. يلا سا مارش. كما قلت لك تي مون سوتيان وانت بون اون ديسكوترا ولا لا عندها ما تون نديسكوت سوتيان، با عندها تون سوتيان وعندها نوت سوتيان. شنو درتي دو بينيفولا؟ شنو درت دابا باش نتزوج به انا ولا نتزوج نو نو تشوفوا بون خليك الله يرضي عليك. شنو بون تندوي من بعد. لا ما ديريش لو شوك حيت فين نعطيك لي زارغيومون دابا اوني دوفون 6000 بيرسون جي با انفي. عطيني لي زارغيومون تو سويت لا ودابا انت كتحكي لي وكتعرفيني غنطلق كلشي. يلا طلقي لا شنو طلقي. ياك دابا في الستريم يمكن انا ما فاهمش. لا اسمعي عندك 6000 بيرسون زي ما انت بتقولي. فوالا انا هادشي ما كيعجبنيش فيه شويه. علاش؟ حيت كون كان شغلي غندوي على راسي انا في شغلي وغا جو في ديسيدي كيسكو جو في راكونتي او با اي اكي. انا جو نو راكونت با ا موتي. سي ان سوجي انتيم ديال واحد لي سيغتين بيرسون كي سون جبت السميه ديال السيد انايا. لا ما جبتيش السميه ولكن اللي كتب عليك مريم اللي كتب عليك انك تغلطي وتطيحي في شي شويه بحال هذه ان شاء الله. اللي كتب عليك واحد القضيه كون اللي كتب السيده عليك عاقت بانني شوف هذيك السيده كون عرفتني كاينه عند اشرف شتي كون عيطات لي وقالت لي مايا ستريني انا مزاوقه غلطت اختي ربي شوفي ميكي وستريني. اش غدير معاك داك الشيء؟ هي عندها سافي بيرسونيل انت عندك سافي بيرسونيل. اش لاحق؟ زينب سي مون امي الا ري لي بول كان غيتزوج بها. اسكو تي راني لي بوزي وي نو. ويا اختي يا ربي تجيك عليا النفس كما كتجيك على طونامي ما شرافز ولا شنو سميتو. يا ربي اختي تجيك عليا يتزوج بها جاكو اللي كان باغي يتزوج بها. مي ديك تقولي لي بوزي. Absolument, j'allais pour des choses sérieuses. لا mais tu sais Jaco, sauf que tu étais un peu imperméable dans ce sens. Mais il fallait pas avoir un master en psychiatrie en هذا باش تعرف بان السيده elle Non, mais n'était pas tu sais, nette. quand on Dis-lui tombe que tu voulais amoureux, pas. attends, si on tombe amoureux d'une personne, on est aveuglé par l'amour. Je pense que ça t'est déjà arrivé. Non, ça lui est jamais arrivé. Et c'est pas ce que c'est. دوي على وجهك دوي على راسك بعدا انت دوي على راسك. Tu laisses passer énormément de choses devant toi. Tu fermes les yeux sur plein de trucs parce que tu veux cette personne. دونك دابا ربي بغى يفضحها وصافي. ايوه ربنا بس ربنا الحمد بغى لله. يفضحها. انا في الفيلم انا ما مزياناش في الفيلم. لا ماشي انت ما مزياناش ما يقولش الله يخلف على مايا وعلى اشرف مساكن وقفوا معايا. لا ربي بغى يفضحها. اونوري بو نضربو الطب ولا بغى يتزوج بها ويدير هذاك الشيء كامل اللي كانت كتحلم به. هذاك الشيء كل ما كتب عليه الله. Moi, je suis. Elle est de mauvaise foi. Je vais t'expliquer. Moi je suis de mauvaise foi. شويه خليك تكسب. Calme. Zineb, moi, je Oui. ne suis jamais les lives. Hachi, je suis vraiment hors sujet. En fait, le but de ce live, moi, tu me rattrapes, Yaxia. C'était en fait de juste dire aux gens faites attention et ne tombez pas dans Dans le un même amour plan. aveugle. Mais est-ce que tu sais qu'il y a des gens qui adorent tomber aveugle? ودابا انت لا، كتهضر ça, c'est un autre sujet, بسيكولوجيكمون على Ça, c'est كيفاش autre chose. هو لا ماشي بسيكولوجيكمون. شوف اسيدي هاد الشيء من القرون الفايته. De côté 2 minutes, sans plus. Mm. Ok? Ah. 2 minutes, vous allez tous m'écouter 2 minutes. Demain, toi, tu es amoureuse d'un méchant. Ok? Et tu veux te marier avec lui. Il t'a dit, je souhaite me marier avec toi. Tu pareil, tu dis, je Et veux tu me marier fais avec toi. tout pour elle Et et il fait tout. Non, non, c'est toi qui fais tout pour lui. On va renverser la situation. Ok? Jaco, moi-même, je vois que cette personne, elle est en couple avec une autre personne. J'ai le devoir de venir te le dire. Oui ou non? Parce que je t'aime autant que sœur, autant qu'ami. Tu seras d'accord si je ne viens pas te le dire, de découvrir que j'étais au courant de ça après. وي وي هادشي كلشي سي مزيان. هادشي كلشي مزيان. دونك لا، انا نو. مزيانه في الفيلم. يعني non, non. الوغ ماشي ما مزياناش دابا ما علقتش حتى شي اتيكيت ديال ما لا لا مزياناش. لا. انا قلت لي حاجه وحده ما تقولش الله يرحم لهم زعما الله يعمر لهم الدار هما جاو حلوا لي عيني. لا ربي اللي بغى يحل لك عليا عينيك. حيت هي حيت دابا واخا انا ستري علاش عيطتي لجاكو باش تعرفوا واش باقي معاه ولا ما باقيش معاه ياك؟ باغا نعرف. فوالا ماشي باش تقولي لي رد بالك اخويا راه اش واقع. لا دابا اش درت انا قلت نعرف يمكن أنا تفارقوا. شفت معايا. بلاتي اون با اكسبليكي ماتون. انا بغيت غير نعرف واش باقي معاها ولا لا. فوالا هي كانت اون ميم طون كتباراتيني هذاك لو بلون اللي فشات راسها النيه الناقصه. هو فين كيهضر معاها قال لها مايا صيفطت لي ميساج. هي قالت مايا هضرات مع البلان بغات تشريها لي معاه وانا ما درت والو. لا انت ما عندك حتى شي علاقه بهذا الشيء. نو
ودابا وبلاتي انا اللي شفت مايا، انا اقول لك انا سي اللي با ما فيني شفت سي با مايا. فيني qu'est-ce que t'as dit au téléphone à 23h Maya va t'appeler et si elle t'appelle Tu lui dis qu'on est amis, pas plus que ça, tu te caches parce que notre lien est tellement précieux que je ne veux pas que... C'est pas ma tasse de thé, Maya, à la lettre. Mais Alena, je vais juste te dire un truc. Quand j'ai vu Maya les yeux dans les yeux, je lui ai dit, Maya, toi, tu as un truc à me dire. بلاتي صيفط لي un message قال لي allô tu as un truc à me dire est-ce que je t'ai répondu quand tu m'as envoyé 4 messages Absolument pas. mais Je l'ai appelé au téléphone. Il est venu, les yeux dans les yeux, je lui ai dit, toi, tu as un truc à me dire. Elle m'a dit, non, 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 non. Maya, tu as un truc à me dire. Elle m'a dit, mais non, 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 je vais juste te poser une question. Est-ce que tu es toujours avec ta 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 قال لي est-ce que tu connais très bien Ashraf عرفتي هادشي كله ولا متفقه معكم ابخي بون اون ديسكوترا ابخي. دابا انا كنتخيل راسي عرفتي شحال كاينين ديال لي كا ديال كتكوني انت مزعوطه حتى الجدر ومصوب سميتو هذاك الجهاز ديالك كتسطي وكتموتي عليه، هو داير 4 ديال الصاحبات كيضربوا الطم دابا on est كيخليوها en train de parler d'une vraie situation اللي قدامك وقدامنا وي انا ديجا انت وليا انت مرا ديجا ما ديريش هاد شنو Non, اولا اللايف. on n'a pas cité de nom. Non, non, Zénab. je ne voulais pas arriver à ça هو اللي جا قال bonsoir انا اللي دخلت وقلت bonsoir. تمام. je t'ai dit viens avec moi sur le live Non, pas du tout, j'étais en bas, je viens de monter. C'est très bien, c'est mon téléphone. Je t'en prie, Jaco, s'il te plaît, عافاك. On discute d'abord et après on décide comment نطرقوا الموضوع en live. Ok. Je pense. c'est un sujet social c'est un sujet ديال الناس ما تبقاوش تعطيو ثقتكم كامله كومبليتمون حتى وكندوز واحد المده وتاكدوا ملي كنا كنقولوا للدريات ملي تصاحبي مع شي واحد ديري عليه لونكيت عاد شوفي اش غديري معاه قلنا راه ماشي غير العيال اللي كيوصلوا في هذا المشكل ها هو واحد Très دار bien. المشكل وليت انت هي شوفتي بي سير الله يعاونكم. بون نوي. تشاو جاكو اون ديسكوت ابخي. وليت شفتي في كلاس. بيزو زينب. بيزو شرف. على سلامتكم كاملين. Tout le monde t'a donné raison. non ils sont en train de dire bravo Non, Zine là, moi, je viens d'avoir un appel là. بصوا يا جماعه الموضوع سوسيال، الموضوع مش حاجه ثانيه. tu es d'accord que pour commencer une relation il va falloir الواحد il attend un peu il mène une petite enquête il demande à droite et à C'est même gauche pas une enquête, il faut être sûr de son choix, il faut être sûr de la personne avec qui tu es, il faut savoir exactement qui est cette personne, parce que des fois tu découvres que c'est carrément notre vie. Et on dit sur toi que tu t'inventes des vies, que tu t'inventes des vies. alors que tu as toutes les preuves devant toi C'est même pas toutes les preuves. Attention parce que des fois ça fait ce qui fait le mal de cœur, c'est beaucoup plus profond qu'autre chose. Surtout quand tu لما تبقى محتاج انك تعمل حياة صح وتلاقي الشخص اللي قدامك بيلعب بيك. وتحية للمملكة العربية السعودية، تحية للكويت، تحية لإنجلترا، للندن، تحية لفيليب، تحية للشمس، الشمس en général مش شميشة الشمس. تحية لفيليب سورتو ان الراجل ده راجل مقتدر يعني. تحياتي للناس كلها وان شاء الله اشوفكم على اللايف بتاعي اتكلم انا اكتر واكتر في الديتاي اكتر ناس احب اشكرهم وقفوا جنبي. مايا واشرف انا مش عارف من غيرهم كان زماني في بياج. je serais dans une piège مش حاجه كنت هندم عليها اكيد بعد سنين ولو كنت عرفت ان مايا واشرف كانوا عارفين كنت زعلت قوي. دابا جو بو با سافوار كنا نعرفوا نسكت اي دايوغ بقيت كنفكر كنقول لكم انا ملي قال لي دابا اجي عندي قلت انا غنمشي نشوفو هو اش تحت راسو ما بغيتش ندير شي مشكل جلست قدامه ويقول لي تو كيكو شوز عم ابل اشرف فوالا لا قال لي سيكي قال لي ابل اشرف انا منين جبد لي سميت اشرف وانا نكرم قلت ليه كيفاش اش وصلك باش تعرف السميه قال لي البارح كنت كنهضر مع الحب ديالي اللي هي كانت كتهضر او ميم طون مع السيده قدام وقالت ليه شوف مايا غتعيط لك اي حاجه غتقولها لك ما خاصكش تثق بها دابا مايا شنو هو داكشي اللي خاصك تقولي لي ما غاديش نثق به انا تلفت وبقيت كنفكر وانا قلت هو اللي صاحبي هو اللي وقف معايا ملي جيت بعدا لباغي واخا نطلب منه اي حاجه شي ان بو ماشي نطلب منه على شي حاجه ماتيريال انه يوقف معايا ولا اون ريبونس ولا اي حاجه سي ان امي ماشي مره ماشي شفت واحد 20 فوا دافيلي سي كيلكان كو جيم في قلبي وعزيز عليا لي زامي عافاكم شو عفوا سي ان اوم كو جيم بوكو ولقيتو داير واحد البروغرام لهذيك البنت كيموت عليها وعايشه معاه قصه حب ديال اللي كتقولوا
اللي كتقولي يا ربي تسهل على بنات الناس كاملين يطيحوا في شي راجل بحاله. شي داكشي اللي كتسمعوا د الافلام هو هذا السيد هذا. شي داك الفيلم المصري اللي كتقولوا بون هي سي امل، هي سي امل. داكشي اللي كتقولوا ديال السيده غتلقى كاميو ديال الورد، غتلقى مثلا بلا ما نهضر على اش دار واش كان كيتسنى، داكشي اللي ما كتحلموش به. والسيد قال لي لا البلان ديال البلالين. وماشي وامتى في الوقت اللي ملي كانت هي كتخاصم معاه كتكون عند البلان ديال البلالين. بس اقول لكم على حاجه، المسكين في الموضوع مش لا تجي تنفو كاريمون. المسكين في الموضوع مش انا ولا مايا ولا لا هي اللي ضاعت، هي اللي ضاعت. ربنا كبير بس. وتنسوش برضو ان ربك لا بالمرصاد، يعني ربنا بيقف كده وبيشوف انت عملت ايه، وكاشف القلوب والكلى الله. فربنا شايف اللي في القلوب من ناحيه الواحد. وتخيلوا كده لما كل يوم تقول للواحد او لواحده لو si tu vas me faire mal ou si je vais te faire mal, s'il te plaît, on s'éloigne, c'est mieux. Ok? Alors, est-ce qu'on peut avoir la version de la fille? Tu peux nous lire la version de la fille, s'il te plaît, ce qu'elle a écrit en message, donc le message اللي قريتيه. Non, d'accord. D'accord, c'est pas la peine. OK. Le message. انا ممكن اقول لكم لا فيرسيون، يعني لانه اتقالت لي برضو ان انا امي سون بلس. انا طبعا ما ينفعش اقول اون لايف امي ازاي، بس الحمد لله ان ربنا كشف لي. انا بس بقول لكم ثقوا في ربنا ثقه كامله، لانه ربنا وقف مايا واشرف وصوره من عند مايا واشرف بصراحه قمه الرجوله، زي مايا قمه الرجوله. ربنا عوضني خير منها اكيد، ربنا بيعمل الصح، بس ربنا عوضني خير منها، ده ربنا ان شاء الله هيعوض. ولكن اشرف رجوله تمام، علشان جه ووراني كل حاجه لبخاف وقال لي انا معاك انا معاك. وهي عشان برضو كانت بتكذب على اشرف في حاجات، انا اديت له دي بخاف دي مون كوتي. ربنا كبير واكيد ربنا ما بيغلطش، دي ربنا اللي بيعمله. قال لك لازم تعمل صدقه وتصلي صلاه زعما هو كيصدق. دايوغ لازم تعمل صدقه، سي سكون سي دي، سي سكون سي دي اعمل صدقه. attendez je vais donner صدقه. Je suis là. الصدقه وي جو فاهماني؟ وي امل فو دير ان مو اجي امل. الصراحه نبقى فيه الحل من جهه اختي، لان ديما انا ديما ما سور الكونترير ديالي. انا الا شفت صاحبي ولا صاحبتي بعينيا غادي تزوج باسكو مش كيضحك عليها، كل غير كان كيضحك عليها والله يحط عليا موس ما ندويش. ولكن السيد كيوجد البروغرامات والاخر ما تقش ويقول لي بون بغا سمحي لي امل 2 سكوند. من بعد قال لي خاصك تقوليها. قلت لي ما نقول لك والو. قال لي شكون هو فلان؟ قلت له وي كاين واحد فلان ولكن حتى تشوف بعينيك. قال لي عيطي ليه. قلت لي ايه نعيط ليه صافي، بغيتي تعرف لا فيغيتي تعرف لا فيغيتي. ودابا اجي نقول لكم تخيلوا نكون انا عارفه لا فيغيتي واش غيديني النعاس وهو في دار غفلون، مون امي في دار غفلون، الضمير سا سابيل الضمير، وغنشوفو داير وفاعل وتارك وهي كتضحك عليه وانا متاكده بعينيا شفت بعينيا انها كتضحك عليه. نو بيناتنا ان واحد الراجل كيموت عليك وكيدير معاك داك اي حاجه كتحل عليها فما كيجيبها لها. وانتم شفتوه ياك شفتوه فيه زعما راجل ونص. عرفتي سا ما في مالو كور ليميت. السيد الاخر قال لك نبقى فيا الحال. هذا سميتو التخلويض. وشوف الى هذا التخلويض هو انك تضرب الطم وتخلي السيد يضرب الصداق بواحد السيده اللي او ميم طون هي معاه وهي كتخونو، ومن بعد اكتشفتي بانها ما كتخونكش مع واحد. لا واحد ده يعني انا مش عارف هي كانت بتخون مين مع مين بصراحه. بس يعني ربنا اكيد ربنا هيطلعه منها صح. وبعدين ده تحيه لفيليب، تحيه للسعوديه كمان مره، لابوه تحيه للكويت، تحيه وجاده للرباط، تحيه للناس كلها بصراحه. ماشي مشكل تو طون فو دي موفي كومونتير. الساكت عن الحق شيطان اخرس. هي فعلا لو مايا كانت سكتت كانت تبقى شيطان اخرس. كلامك صح. اشرف قمه الرجوله، لان دي حاجه برضو بتلمس. انا اعطيها انذار، لا اديها انذار ليه وهي يعني
انا لما ببدا علاقه مع حد مثلا انا اكيد هبدا بس ماليش دعوه بالباسي، الباسي ده حاجه واللي جاي ده حاجه ثانيه. بصوا بلاتي سون زوبلي كو جاو عندو الناس في الاول بقاو كيقولوا له لا وهذه انا قدامي قال لي حياتها قبل واخا كانت قالوا لي في البواد بولون والله ما مسوق لا قال لي والبنت حمقتني دايوغ كيسكو جو دي اول مره شفتها une manipulatrice. انا Il a même applaudi. Il a dit c'est une manipulatrice. Mais j'étais لا ولكن بلاتي جو لوي دي دوفون قلت لها دوفون سي زو البنت شفتها جاتني فنه وزوينه وكتحمق سي لا في بارفيت ولكن قلت لها تو اون مانيبيولاتريس مي برافو وصفقت عليها قلت لها ماشي بطريقه خايبه مانيبيولاتريس برافو عليك زعما فاهمه الدنيا مزيان ولكن ماشي لهاد الدرجه سكون اون تران ديتالي ماشي زعما راه ما جبدنا سميتها ما حطينا تصويرتها وقانونيا اون با لو دروا ولكن هو المعني بالامر هما بغاو بخاطرهم انت واش انا طلبتي منك تعمل معايا absolument pas. Moi c'est moi qui rentre. C'était prévu que tu viennes. absolument pas. انا جيت عشان اتكلم مع الناس. يعني انا عندي سهره مع اشرف النهارده وما كانتش عند مايا، مع مايا. السهره كانت مع اشرف عشان نكمل الكلام في ما حدث هذا اليوم. حنا بغينا نكالميوش باش ما يديرش شي اجراءات اللي تقدر تمشي بعيد. دابا حنا كلنا محلفين عليه واشرف كيطلب فيه وانا كنطلب فيه. On est là pour le soutenir. Je sais, tu es là pour le soutenir. Pour le calmer. Non, dis la vérité. وحتى وكاينه لا كوزين اشرف جات قالت ليه غدا ما غدير والو هادشي كامل اللي كتخدم فيه ما غديروش. ندير والو يعني ايه؟ اعمل اتكلم. Mais toi dans ta tête tu veux absolument le convaincre de ne rien faire. لا بالضبط. بس اقول لكم على حاجه جميله. انا اقول لكم على حاجه وي وحنا بغينا نقنعوه ما يزيدش يكبر بس الموضوع. انا ديتيرميني في حاجه واحده، ان انا المال اللي حصل لي النهارده او اللي انا حاسس بيه من عارفين لما تبص لنفسك في المرايه وتلاقي نفسك مش راجل، اصعب حاجه. تخيلي انت لو واحده ست كمان وبصيتي لنفسك في المرايه وتحسي لنفسك ناقصه حاجه، تحسي لنفسك عندك ربنا فكرك وفوقك. انا الوسيله الوحيده اللي بتريحني ان انا اتكلم مع راجل، اقعد اشرح له، اقول له حصل كذا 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 واللي preuves sont là. Il faut tourner la page. Effectivement, la page est tournée dans ma tête. Mais العين بالعين والسن بالسن والنفس بالنفس. ما تنسوش النقطة دي، ده ربنا برضو اللي قال كده. ربنا قال لك سامح، بس في نفس الوقت قال لك يعني مش هيداس عليك. بس اهدي بقى خلاص. ماروكان وإيجيبشان اللي فرانسيز d'origine bible. Donc ما غير حسيتيها. Pardon, qui t'a dit ça? Quelqu'un, انا حسيت زعما j'étais jalouse d'elle. Ça va pas, non, je peux parler. Vas-y, maintenant ton tour. Anaya, ce que je voulais dire, c'est que pour une fois, quand je chauffe la solidarité féminine, non, pardon, c'est pas ça que je voulais dire. Dire solidarité amicale. Amicale, voilà, pas féminine. Là, parce que là, pour le coup, c'est pas du tout ça. Mais arrête. Mais la solidarité amicale, et je trouve que c'est beau. Et moi, ce que Maya a fait, j'espère que si un jour je devais vivre ça, me marier avec quelqu'un, bah, j'espère que j'aurai une amie comme elle. Voilà. Bah non, mais on lui en voudrait, surtout si elle ne fait pas ça. Moi, je lui dis qu'autant qu'Amie, j'en aurais voulu. Moi, j'en aurais voulu à Maya, si jamais elle n'avait pas fait ça, autant qu'Amie. Franchement, j'aurais voulu qu'elle me dise. Après, on ne connaît pas tous les aboutissants, parce etc. que moi, je le ferais. Si c'est mon ami, bien sûr que je le ferais. Si c'est ton ami, oui. C'est mon ami. Tu t'es retrouvé dans la situation de l'équipe frère. Dans la même situation. Tu m'en aurais voulu. Je te l'ai dit tout à l'heure ou pas? Je te déteste. Si jamais tu m'aurais fait un coup comme ça en sachant parce que là, on ne parle pas de Sahib ou laisse-moi, on parle. Voilà, là, c'est vraiment de l'amitié. Là, on parle d'un mariage, de au-delà sérieux. de ça, on parle d'une amitié, c'est son ami. Il était très sérieux avec cette fille. Il lui a tout mis sur un plateau qui m'a Kangolo. Bah oui. Des roses, pas ça les films, ça les histoires d'amour. Voilà. Exactement. Tu lui as fait film Masri. C'était ça, film Masri. وتتخيلوا حاجه الموضوع ده من شهر ونص، مش من حاجات كتير. من شهر ونص un mois et demi. لا ils se connaissent mais sérieusement. وبعدين في الاول يعني انا معلش حاجه تانية مهمه قوي، ان الموضوع ده بقاله شهر او شهر ونص جد. وفي الشهر ونص دول حصلت حاجات كتيره جدا.
حصلت حاجات انا ليا شخصيا، حاجات خلتني نفسيا مش تمام، وخلتني اروح وقعت في فخ كبير قوي. ولما اسمع عن نفسي ان انا سبونسور دال vous comprenez. لو عايزه فلوس خدي فلوس وامشي. ليست زوجتك لحق لك في محاسبتها على الخيانه. يعني انا الكلام ده حلو قوي، ولكن هي مش زوجتي، بس احنا اونجاجي انسامبل. وطلبت لما واحد يطلب من واحده اقول لها انا عايز الحلال واجي اشوفك في البيت. في حاجه اكتر من كده؟ مفيش حاجه اكتر من كده. ازاي احب اروح اشوف واحده وانا عايز العب معاها؟ مش عايز العب معاها. نو مش هينفعش اديك الانستا بتاعها لسبب واحد، احتراما للفي بريفي والكلام ده، لان ربنا يكرمها بعد كده. انا ما بتمنى لهاش شر على فكره، انا ما بتمنى لهاش اي شر. بس اتمنى ان ما حدش تاني يقع في البيج دي. Je ne veux pas que quelqu'un d'autre tombe dans le piège de cette personne. Cette personne, il m'a fait tellement de mal. Je n'ai pas dormi hier soir. J'ai réfléchi toute la nuit. Pourquoi je suis tombé dans un piège pareil? الحمد لله ان انا اكتشفت الموضوع ده دلوقتي. الحمد لله ان انا اكتشفت الموضوع ده بدري. grâce à Maya, grâce à Ashraf و grâce à Dieu، لان ربنا هو اللي حط مايا عند اشرف. ربنا هو اللي حط مايا عند اشرف. ومشيت جي لا ريكوبيري مسايا. Non, heureusement qu'il y a Maya, ne fait pas amitié. Ouais, bravo Maya. Non, franchement, moi j'en aurais voulu aussi. Parce que j'aime هو bien les ربنا hypocrites là. ربنا حط الناس دي في طريقي علشان يفتحوا لي عينيا. الحمد لله ربنا كبير وربنا ما بيغلطش. دي حاجه على طول. والمل اللي احنا بيجي لنا اكيد، ما المل لما ربنا بيديهولنا بيدينا البانسمون على ميم تاي. انا من امبارح للنهارده ربنا مصبرني بطريقه جميله قوي. الراجل ده انا كسبته. لان الراجل ده اشتراني بالحاجات اللي وريها لي. اشتراني لانه كان صريح جدا معايا في كل حاجه. Si vous avez un problème, 06 12 وعلى فكره في انت عندك تخيلوا بس في حاجه ان انا ابعت للشخص. C'est grâce à Maya. Moi j'en aurais voulu à Maya. Au-delà, moi je sais pas trop ce qui se passe. En tout cas, moi ce que j'ai dit à Maya, j'aurais voulu qu'elle fasse la même chose pour moi. Voilà, autant je parle juste en amitié. Après le reste, je sais pas. Bonne soirée à tous et merci Maya. Et j'espère que dans la vie de chaque personne, vous aurez un ange comme Maya qui pourra vous faire faire le bon chemin. Si vous vous trompez, rien du tout. Hein. Une boîte de chocolat. حاجه كمان مهمه. لا باش نسمع انا اللي ما مزياناش في الفيلم لا اسمحوا بذلك. لا على Non, il y a فكره des gens, il y a des beaux commentaires là. absolument. مايا انا اقول لكم الصراحه. مايا لا confondre. En fait, ce que ta sœur voulait dire, c'est pas que t'es la mauvaise. C'est qu'il faudra pas. Voilà, c'est juste. Mais ce que je suis en train de dire, c'est qu'avec des situations comme ça, qu'on éveille les gens. Bien sûr. Ça sert à quoi les réseaux sociaux? Parce qu'on parle toujours des femmes. Alors qu'aujourd'hui, il y a d'ailleurs, des hommes aussi qui vivent ça. Et vous voyez la personne en l'insan اللي مضرور بوجهه كيهضر. C'est les femmes qui sont trompées. C'est tout ce que je suis en train de. Mais alors, je dis que viens faire le live avec moi. Moi, j'allais parler de moi. Moi, j'allais parler d'une histoire X plus Y. Sauf que ربي بغا جا دخل ويخشي وجهه في الكاميرا. اما انا باش نيطالي ليه حياته ونقول لكم ها هو عمري ما نقدر نديرها. غنبقى نهضر اكس و ايكغيك وقع لهم مع زد. دايوغ جو في طول طون سا. هو اللي جا دخل اقسم بالله. هو اللي جا حط وجهه في لاكام مع اشرف بقيت دايره بحال هكا بالصدمه. جو ne m'attendais pas à ce qu'il rentre sa tête في لا كاميرا ويقول لكم انا هو المشكل. اقسم بالله وراس وليداتي. جو ne m'attendais pas du tout à ce qu'il ait le courage يدخل بوجهه. دخل بوجهه قال انا المعني بالامر. انا وحق الله العظيم الا طلع عليه السخانه ما انتظرتوش غادي يديرها. نو كوميم غنجي دابا غدا نتلاقى بشي حد ونقول لكم اجي وشوفوا هذا هو اللي وقع لي. نو كوميم عمري ما درتها في حياتي. عندي واحد صاحبي لسه اسمه عادل لسه بعث لي رساله دلوقتي قال لي انا تو مون سوتيان. Je viens de comprendre ce qui se passe. Désolé frérot. Tu mérites tout le bonheur du monde. Merci عادل. الله يخليك يا رب. انت راجل محترم. اقابلك انا ومايا بكره. صاحبك عادل. اقسم بالله لا ضرني خاطري دابا فراسك. جو كاش با دابا vous êtes mes amis. J'ai mal au cœur quand انا شوفوا pour me faire mal au cœur c'est très زعما سي لوان صعيب باش تضرني.
ولكن باش اختي تقول لي كتايطالي حياه الناس في اللايف ديالك، وماشي انا كنت باغا نقول غير الموضوع راه هاش كيوقع، راه ماشي غير العائلات اللي كيعانيو، راه كاينين ولاد الناس كيطيحوا في الدراري اللي كيضحكوا عليهم، راه ماشي ديما غير في جهه وحده، راه صافي اوسي الدراري كيمشيو بالنيه وكيطيحوا في البنات اللي ما كيستاهلوش. هو جا دخل خشوجو وقال لكم السلام راه هو انا، شنو كان خاصني نقطع بحال هكا؟ لا انا مرتين حاجتين مهمين. اولا انا اللي طلبت من مايا تقول لي كل حاجه ورفضت، معلومه برضو. مايا رفضت رفضا باتا كل اللي عملته انها جابت لي اشرف، شكرا سلام عليكم، ومشيت حصل ومشيت تو سويت. انا وريت لاشرف، كلمت اشرف قلت له كلمني بصراحه دلوقتي انا لازم اعرف في حاجه كذا كذا كذا. اشرف رد عليا تفضل لي بروف تيان تيان tiens. Maya n'y avait pour rien là-dessus. C'est amical, elle l'a fait parce que voilà, c'est tout le point final après. Et Maya, quand il voulait parler aujourd'hui, il voulait parler des sujets, il voulait pas parler des personnes. Et encore moins de noms, prénoms, impossible. Je suis incapable de faire ça. نخرج نمشي نقول لكم امل البارح خرجت مع ولدها، ولدها كلا ماكدو مع 11 لاروب، وولدها مش بي با حكر فلان راه كاين الماكل دي بات على تروف. ما جي جامي اوزي انني نهضر ببنادم على بوجهه باسمه، هو اللي يدخل في لا كاميرا. نعاود نقول لكم والله العظيم جو سوي شوكي، اول مره في حياتي شي حد يتشجع بوجهه ويجي يقول لك انا اللي وقع لي المشكل ومستعد. انا جو مابروش ريان، انا جو مابروش ريان. هو اشرف بصراحه كمان مره ان اشرف يطلع معايا في اللايف، دي رساله، هذه رساله موجهه. عارفين زمان في مصر كان لما تتصل بحد بالتليفون ويقول لك الرقم المطلوب غير موجود بالخدمه، هذه رساله مسجله. احنا اللي حصل النهارده الرساله دي موجهه مش مسجله، الرساله دي موجهه للناس كلها، بتقول احنا الاثنين دلوقتي كسبنا بعض. انا كسبت اشرف، انا قلت لاشرف النهارده ان لاخر نقطه دم في حصل ولا ما حصلش، لاخر نقطه دم في عروقي انا اديها لك لانك راجل وقفت في ظهري. مايا لو عايزه مني كليه اهديها لدو لسبب لانها طلعت راجل معايا. الرجال افعال مش فيزيك، الرجال افعال. اللي حصل ان مايا انقذتني واشرف انقذني وانقذوني لوجه الله بدون اي فايده. مايا مش عايزه مني حاجه، اشرف مش عايز مني حاجه، الاثنين الحمد لله لا باس عليهم، وحتى مش ماديات، لا بنتكلم على يعني على النفس. الناس دي نفسها كويسه جدا، مش محتاجين حاجه. يا عم كفايه يا عم، اهدى يا عم، عايز حد تاني. فانا اللي عملت واحد قال لي واقفه مع واحد مصري على بنت البلاد. سي كيستيون دومانيتي داميتي اي اتر هيومان. انا من بعد كنت بقيت ساكته وقلت ليه دبر راسك، الوغ كون نعاود نشوف ليه فوجو في عينيه ونمشي للعارف ونجلس نصفق ليهم وانا عارفه بوندو بعد السيد راه داوي مع امها. انت كلمتي امها مش صح؟ ها وانت كلمتي امك عشان تروحوا تكلموا العائله بعد الكورونا. الو ده صح ولا مش صح؟ بالظبط صح، حصل هذا حدث. وقالت لي ربنا يديها طول العمر يا رب ويديها الصحه، مالهاش دعوه باي حاجه. قالت لي ان شاء الله تشرف، مرحبا بيك. بس ما كانش الموضوع ضحك. انا عندي معلش، بس ربنا كبير. انا كل اللي هقوله ربنا كبير. انا الناس دي بتحاول تهديني على قد ما يقدروا لمصلحتها كمان مره. البنت ما بغاتش تتزوج مصري. طب بتكذب ليه؟ معلش ما تغش تتجوز مصري. انا على فكره انا الوحيد، يعني مش الوحيد بس انا الوحيد اللي في اللايفات بتاعتي بقول ان انا المغرب عشقي كبلد، وارض المغرب بالنسبه لي زي ارضي. الملك ربنا يخليه لكم يا رب، انا بحسه يعني راجل فوق راسي. اهل المغرب كلهم بحبهم من قلبي، وبحب اروح المغرب اكتر ما بروح مصر. مش معنى كده ان انا بحب المغرب اكتر من مصر او مصر اكتر من المغرب، الاثنين بلادي. تمام. واش البنت خرجت مع اشرف؟ والبنت هي البلان ديال اشرف. دابا انا مشيت عند اشرف، اسمح لي حبيبي، انا مشيت عند اشرف باش ناخذ شي حاجه وصيته يجيبها لي معاه من كازا. هو يقول لي بلاتي نوريك البلان ديالي ديال اليوم بالليل. وراني الدريه اللي هي بالنسبه لي حب حياتي اللي كانت المفروض يعني. فمعلش ده حاجه بتاعت ربنا، واللي حصل ده مصلحه ليا بس الحمد لله. دابا هو باغي يكبر الموضوع وبغى يمشي يهضر مع باها ويقول لنا الرجاله ما كيضحكوش على الرجاله ودار معاهم بزاف الحوايج. حنا كنقولوا ليه البنت غلطت ستوب. دابا حنا كلنا مجموعين
باش ما يكبرش الموضوع اكثر من سالينا. اشرف ما يعرفنيش ولا عمره شافني قبل امبارح. يعني اشرف، الناس اللي بتقول ان اشرف كان عارف ان هي معايا وراح مشي معاها، لا، اشرف جالي علشان يعرفني. اشرف يعني بقول لكم الراجل ده زي مايا الاثنين هنا فوق دماغي. اشرف جالي يقول لي خد اتفرج شوف. قلت له يا اشرف ده هي قالت لي ان انا فعلا اعرف واحد اسمه اشرف بس صديق زميلي وصديقي قوي. قال لي ده صدقه، ده صدقه. كانت بتكلمني فيديو، اشرف بتقول لها اشرف انت فين؟ فاشرف كان بيرد عليها التليفون بيقول لها انا عند امي عشان نعرف نسمع. بس الحمد لله ربنا كبير قوي، ربنا كبير انه وضح لي حاجات في الوقت الصح. الحمد لله الحمد لله. ربنا قال لك مرضي انت مرضي الوالدين. والله امي كلمتني من اسبوع. بصوا برضو الموضوع ده، قالت لي انت يا حبيبي لازم تيجي وتتجوز وتعيش حياتك وتعمل. رديت على امي قلت لها والله يا ماما انا بحب واحده وعايز اعمل لها جنه. قالت لي يا سلام، اعمل لها زي ما ابوك كان بيعاملني. والناس اللي بتتابعني لو في حد عارفاني، انا ابويا كان بيكتب لامي شعر كل يوم الصبح ويخبيه في البيت، وانا كنت عايز اعمل كده. كان حلم حياتي ان انا اعمل بيت مع الشخص ده، يعني الشخص لان انا حبيتها. بس ربنا كشف لي كل حاجه. ربنا قال لي خد بالك. شوف مايا il fallait pas dire ça. ليه كيقول لي il fallait pas que je dise ça, vous êtes des faux culs. لا لو مايا ما كانتش قالته ازاي كانت هتيجي تبص في عينيا بعد كده؟ احنا اصدقاء. ازاي هتيجي تبص في عينيا بعد كده وتقول لي مبروك؟ ازاي هتقول لي مبروك؟ ازاي هتيجي تقول لي تيجي تزورني في بيتي انا وهي؟ ازاي؟ دارتها لك دراما اجتماعيه هزيمه يا خربقات لك حياتك. لا ده بلا انا خربت لك حياتك. يعني بصي الله كبير بالظبط. سي كوا مون انستغرام؟ لو حد عارف الانستغرام بتاعي يكتبه واحنا اون فا لو ميتر اون ايبانجلي. اكزاكتومون. بصوا الموضوع كبير بس ربنا ستره. وبعدين برضو بصوا لما ربنا بيكشف حد مفيش حد يقدر يقفله، لكن اللي يستره ربنا. افتكروا كويس قوي دي، اللي ربنا بيستره مفيش حد يقدر يكشفه، واللي بيكشفه ربنا مفيش حد يقدر يستره. الحاجات اللي حصلت دي كلها علشان انا اعرف اللي فيها. ولا شكرا جدا ليكم وانا اتشرفت بيكم. Donc les amis, les Britney, voilà, merci beaucoup. Chouf, vous voulez la vérité? Je veux rajouter quelque chose. Écoutez-moi, Fatih, tu sais que hier, avant-hier, parce que Fatih c'est la cousine de Ashraf. وانا كنت جالسه مع اشرف وفاتي جابت لنا لي سوشي وجات هي لا كوزين تاع اشرف. Entre temps كون العروسه عيطت لي وقالت لي مايا je t'en supplie, j'ai fait des merdes. Attends, je te dis وانا je dis la vérité. كونسيفتات لي ميساج وقالت لي مايا رانا قفرتها، مي كنواعدك اخر مره نعاود نلعب وربي راه سهل عليا في جاكو. الصراحه قوت السوايع، انا مزاوقه فيك. نو دي ريان مي جو تو برومي كو بلو جامي جو في ريفوار ان اوتر ميك. والله سكت نسكت. سي elle m'avait promis. بلاتي C'est pas ce qu'elle a fait. نو اسكو لا في صيفطت لختي ميساج قلت لها واش مايا دابا نيت في باري ولا ماشي في باري، باش هي سحب لها واش ديك التصويره مع اشرف اللي بوستت كاليتي اونسين وعاد جو لي بوستي. والله نو ماشي غير جو تو برومي. اقسم بالله شتي كون صيفطت لي. جو بونس كو tu me connais, tu me suis sur les réseaux. Je suis désolée. Normalement tu dois dire la vérité quoi qu'il en soit. انا غير كون قالت لي قوتها وعافاك اختي ستريني. Elle a pas assumé ses actes, c'est tout. C'est rien. Maya, non, c'est vrai. Moi, je le dis comme je pense. Moi, je t'ai dit que je t'en voudrais autant qu'ami. Tout ce que tu as fait, autant qu'amitié, moi, je trouve. دابا بقى فيا الحال باسكو زينب قالت لك انا جاي ايطالي. جي با فولو ايطالي. Non, c'est ma sœur. C'est un point de vue sur 4000 personnes. Les amis. Maya, c'est ta sœur, tu vas lui parler, tu vas couper ton live, tu vas l'appeler, tu vas lui parler, vous allez régler. Mais elle est comme ça, même avec moi, je vais être très impartial. Ta sœur, on sait tous comment elle est. Elle est directe, elle est carrée. C'est pas mon cas. Justement, mais après le live, tu vas l'appeler, tu vas lui parler, ça va être fini. Par contre, la meuf en question, elle se dit c'est ton amie, c'est ta pote et tout, mais à côté, elle va. Non, elle m'envoie des cœurs, elle m'a dit que t'es une bonne, elle me dit des choses après. Elle dit de moi que je suis pas sa tasse de thé. Justement, après, si toi, elle tu te le fais kiffe par pas, amitié. Voilà, toi, elle te kiffe pas et tout ça, Ria, tu fais une croix sur elle, mais ta sœur, par contre, tu vas l'appeler. Mais non, Zeynep, mais non. Il y a une femme Ce genre qui de t'a meuf, mis, je veux le dire. Dina Beauté Paris, C'est ma copine, c'est ma meilleure amie. elle a mis Maya est le genre d'ami qui tombe avec toi. Voilà, Ah oui, c'est ce qu'on veut oui. dire, c'est ce qu'on veut انا dire. جو طوب. انا صاحبتي ولا صاحبي نتلاح معاك، تديني بارلمان وهي تلاحي معايا نتلاح معاك. ونعاود نقول لكم البنت تكون عيطت لي وقالت لي يا مايا
ها العار اخر مره نعاود نكفرها. اختي البليه ديال التسلقيط، حكا البليه ديال كلاني، حكا راه السيد كان يعجبني، كان واعد عمري لا عود درته ولا سقسي ليا الخبار خنتو. اقسم بالله كنت نضرب الطم ونحلفها في المصحف الا كتخاف من المصحف، باسكو هي الا كتخاف نحلفها نقول لها حلفك تو با بلو لو ترومبي، غنضرب الطم وغنبقى عيني ميزاني. هذه هي لاميتي. شوف l'amitié c'est simple, c'est on est clair, on est transparent, on se dit les choses. Par contre, une meuf ira dire تحك معك فوجك ou après à côté derrière ton dos non mais je l'aime pas mais je sais pas mais Est-ce que je t'ai montré ces messages qu'elle m'écrivait, les cœurs et tout? وديك باينه فيها une fille انا je ne suis pas sa tasse de thé. Qu'est-ce que je t'ai dit quand tu les as montrés? Qu'est-ce que je t'ai dit? Tu m'as dit c'est le genre de meuf, elle peut être gentille, elle peut être sympa, mais par contre, je n'ai pas envie d'être amie avec ce genre de personne parce que c'est une faux cul. Voilà. Et les faux culs, on n'en veut pas en amitié. Voilà. Salina, basta. Non, moi c'est mon amie Maya, je sais qu'elle aurait fait pour moi, et si jamais elle l'avait pas fait, j'en aurais voulu. Voilà, en fait, tout ça, elle l'a fait par amitié, et Bravo Maya. voilà, le sujet est clos. Il faut tous avoir une Maya dans sa vie. ما شوهتهاش باسكو حتى حد ما كيعرفها شكون. Ne donne pas son nom. مي jamais j'oserais faire ça. On s'en fout. ما عطيت سميتها، ما نتوما عارفينها شكون، ما عارفين وجهها، علاش كيشبه. حنا كندوي على واحد اكس، une personne X. Vous avez raconté un témoignage. Attention, Vous avez raconté C'est un témoignage et المعني بالامر a décidé de se montrer. Il s'est montré. Alors, est-ce qu'on a montré les filles? Est-ce qu'on a montré la Vous fille? n'avez pas montré les messages. On n'a pas montré la fille, on n'a pas dit son nom. Ni le prénom. Ouais, donc c'est bon. Ce qu'il y a à retenir, c'est l'histoire, mais on s'en fout de qui est concerné. L'histoire, elle a été dite. بلاتي هضرتك زوينه. دونك s'il vous plaît. Donc دراري انت كتقولي بان en amitié si par exemple toi tu trouves l'homme que je vais épouser dans quelques mois et qui a parlé avec mon père وانا كندريبلي وسقتي لي الخبار sûr, tu dois lui dire. Mais bien sûr. D'accord. Je vais lui dire bien sûr, mais par contre, j'aimerais pas qu'il aille voir ton père. Voilà. يكون انا صاحبي نصاحب معاك ونقول لك قلت بيناتنا انت تكوني بنت كلاب معاه هو صاحبي غنمشي عنده غنقول له شوف مايا راه بنت الكلاب اش دارت لك واش دارت لك واش دارت لك. Par contre, je n'accepterai pas le fait qu'il aille voir sa famille. لا فامي ما عندهم ما Voilà. يديروا. Il a envie de se venger, il se venge sur la personne en question. Par contre, Issa ما عنده ما يدير بها. Bref. C'est pas Italie, il va aller se venger. Ce qui est fort, c'est qu'elle a fait par amitié avec Maya. Maintenant, faut arrêter parce qu'elle a la tête à tout le monde. Tout ce que je veux dire, c'est même par rapport à ta sœur. Tu peux l'appeler, vous allez vous éclaircir les choses. C'est tout. ربي غيعوضو حسن، لان السيد ولد الناس، لان السيد قلبك والله. لا وكان نيشان ناري بغينا مش الهضره ماشي عليك. الهضره ماشي عليك. C'est le pire, Maya. Voilà un ami. لا داك Non, grâce à toi. J'ai de compte à rendre. الا تلقاوني انا يهربوا. On n'a pas de compte à te rendre. Elle t'a dit elle n'a pas de compte à toi. نو نو انا النهارده جات لي رساله نفس الرساله سبحان الله اللي راحت لاشرف. دارت لكم كوبي كولا؟ Non, en fait, ce qu'elle a. لا ما تقولش عشان هيتعرف. انت فاهم مش هيتعرف اصلا. انا بعد كده هسخن. لا c'est pas grave. En fait, non, mais ce qu'elle m'a dit est vrai et juste. Elle m'a dit dans un tribunal, il faut écouter les deux Sa accusés. mère a dit la même chose hier. Oui, je sais, mais bon. Elle m'a dit il faut écouter les deux accusés. Et Copier-coller. on a la version de El Bacha. Et on l'a pas laissé elle s'exprimer. Et on va Moi je suis certaine qu'il est en train de regarder le live. اش بان لكم؟ appelle-moi en live وديري le noir, mets la caméra en noir et donne-nous ton avis sur tout ça. Qu'est-ce que tu en penses ma chérie? Regarde. Je peux te dire c'est regarde le live. Tu ne peux pas savoir. Il y a des faux comptes. Non mais regarde, tu fais comme ça. Comment tu fais? Tu fais comme ça. Tu fais comme ça. C'est qu'il y a un problème. On est en train juste de regarder. De quoi? Moi je l'ai pas en ami, donc il faut écrire tout sans. Elle c'est un faux. Tu ne fais un faux contre les hommes. Oui, évidemment. Elle est trop intelligente. Wesh, T'es qu'est-ce que tu sérieux? veux? La preuve avec tout ce qu'elle a fait, tu crois qu'elle est. Comment ça? Elle t'a envoyé ça? خلاص بقى. خلاص معلش. Donc voilà. Arrêtez le live, elle est en train de se griller, la fille. Donc ça, si tu as envie de le faire, appelle-moi en WhatsApp. Je cache, je fais le noir et donne-nous ton avis. صافي. ما هي منافقة. شوف أنا عارفة راسي إيش عشت، لأن البارح كنت كلي كنترعد وبقى فيا الحال وما كنتش باغا كاع نكون وسط هذا الشيء وما عندي ما ندير بالصداع وما عندي ما ندير بالمشاكل. Je déteste ça. Je déteste me retrouver dans des soucis pareils. ولكن لا j'ai mon ami qui est à côté لقيت راسي واحلة في un sujet pareil. كيف قلت لكم شكون عيطت لي وقالت لي مايا عافاك بليز ضربت الطم والله ما غنزيد نخونو ولا غنعاود ندريبلي غنسكت جو غنقول هادشي كيوقع ممكن تبرهيش باقا صغيره ما عندها عقل باقا ما وكحتش باقا ما دارتش عقلها جو غي كومبري.
صاحبتي خالتي C'est ce que je suis en train de faire, moi, ma présence aujourd'hui, c'est de calmer Il n'allait pas se marier avec lui, t'aurais pas dû te mêler de ça. قالك t'allais pas te marier avec lui, mais bien il n'allait pas, mais دوا مع امها يسحب لكم بحال هادشي ديال المغاربه حنا المصريين ملي كيدوي لك مع امك وصافي انا جاي نتزوج بك راه سيد شخصيه كبيره عندك يسحب لكم شي انسان عادي. لا moi j'ai inventé des vies, c'est ce qu'il disait sur moi, j'ai inventé des vies. السيد سي ان غران بيرسوناج في باريس معروف محترم جدا جدا جدا. مون امي ما هي واخا ضليت هضري كان يحبها غادي يرجعها. بالعكس والله ما منافقه، انا تصرفت عقلاني، اكيد تصرفي عقلاني. Donc t'es jalouse. De quoi je suis jalouse? De quoi je suis jalouse? C'est mon ami. Jaco, demain j'ai besoin de quoi que ce soit. Dis devant tout le monde, tu me refuses. Mais vous êtes sérieux? Jalouse de quoi? Mais vous êtes sérieux? Bien sûr. La ilaha illallah. C'est pas moi, c'est pas lui en tout cas. Ouais, le débat, ils vont commencer. Je m'en fous carrément. On a fait ce qu'elle dit. Oui, je connais Jacques. Oui, s'il te plaît. Exactement, tu parais combien il va se remettre avec elle. Alors justement, il y a des gens qui disent beaucoup, malgré ça, tu risques de te remettre avec elle. Jamais. Ça, c'est le message que j'ai entendu. Et moi, je vais essayer pour que ça se... لا يلدغ المؤمن من جحر مرتين. ما تنسوش النقطة دي. Bah, dis que moi, je fais les paris. Voilà. Qui prend l'argent. بس أنا بكرة c'est compliqué. غدوة إن شاء On الله. rigole parce que t'es notre ami, on essaie de te غدوة protéger. إن شاء الله. كلام الرجال. وهوافيكم بالأخبار من الكونت بتاعي. غدوة كلام الرجال. غدوة هي كلام الرجال. يلا. ادخلوا عنده يكمل معاكم الفيلم ديالو. انا والله العظيم ما كنت منتظره انه غادي يدخل يهضر بهذا كي فا تو راكونتي. جو دي لا فيغيتي انكور اون فوا. وما تقولش لي هذيك الهضره كتقولي المراه عدوه المراه. المراه عدوه المراه، انا ماشي عدوه كاع في هادشي. اولا ماشي صاحبتي برومييرمون، الدريه كنعرفها كتبقى دير لي في الصباغه. شفتها شي 3 فوا كدير لي الصباغه مايا واو. انا ما عنديش صحابات بزاف محسوبين على رؤوس الاصابع. دي واحد الخمسه ولا سته ديال لي كوبين في كنحتارمهم وندير معاهم لا ميم شوز. فريد شوش ما فهمتش معايا، جي ريان كومبري. بغيف الله يعاونكم. واي واحد صاحبي او صاحبتي دابا تكون شي بنت صاحبتي نلقاها مخطوبه لشي واحد كيخون مع واحد البنت كنعرفها ونلقى راسي في شي بلان، غنقولها لها نقول لها داك خاينه راه ما تزوجيش به، راه فيه حتى حراميات وهاش كاين واسمحوا لي. يلا الله يعاون. المهم راه تفرقع. باي باي.